آئيڊيا. اڄ ته هڪڙو بيسٽ پلان آيو آهي منهنجي دماغ ۾. سنڌين رڳو دال پڪوان کاڌو آهي ۽ سائوٿ جو ڊوسو سانڀر. پر مان پيش ڪندس هڪ انوکو ڪامبينيشن. پروفيشنل بکاري ڌنڌو. نه نه ان ۾ ته فقيرن جي مار کاڌم. ٺوڙهن کي ٽڪڻ تي وار پيدا ڪرڻ جو تيل وڪڻڻ، اهو به وڪڻيو هيو، پر سڀني ٺوڙهن ملي ڪري ماري ماري مون کي ئي گنجو ڪري ڇڏيو. ڇا يار. لاجونتي اري او لاجونتي اري هتان لاجونتي اڙي او لاجونتي لاجونتي. Dad, good morning. Good morning. It's lazy. What? Lazy. Lazy, lazy معنيٰ سست. آهين به سست. سڄو ڏينهن ڪجهه نه ڪندينء. صبح جو اٿي ڪري ٻه چار هٿ پير هيڏانهن هوڏانهن ڪندينء ۽ سمجهندينء وڏو ڪم ڪيو اٿئي. هاڻي سچ سچ ٻڌاء، اڄ ڇا ڪرڻ جو ارادو آهي تنهنجو؟ منهنجو ڪن صبح کان ڦڙڪي رهيو آهي ته هن گهر ۾ ضرور ڪجهه نه ڪجهه ٿيڻ وارو آهي. Dad، توهان ۽ توهان جو ڪن. ماڻهن جي اک ڦڙڪندي آهي ته لڳندو آهي ڪجهه پرابلم ٿيڻ وارو آهي. ماڻهن جي هٿ ۾ خارس ٿيندي آهي ته لڳندو پئسو اچڻ وارو آهي. پر توهان جو ڪن ڇا پيو سگنل ڏي؟ Can't you see dad I am doing my exercises. اري ايڪسرسائيز جي سڪي انگريزي گهٽ ڳالهاء. اهي ٻه اکر انگريزي جا مون کي به ايندا آهن. ٽي درجا انگريزي مان به پڙهيو آهيان. هاڻي سچ سچ ٻڌاء اڄ تون ڪهڙو مصيبتن جو پهاڙ منهنجي مٿان ٽوڙڻ واري آهين؟ اڙي ڪٿي ڪنهن ڇوڪري سان ڀڄي وڃڻ جي پلان ته ڪانه ٺاهي اٿئي؟ What? ها، نه ته ته ڪنهن فلم جي آڊيشن ڏيڻ واري هوندينء. ڊيڊ، you are terrible. توهان پنهنجي ڪنن جا سگنل ڳوليندا رهو، I am going. اري، هيء ته هلي وئي. جي لاجوندي ڪجهه به نه ڪرڻ واري آهي ته هن گهر ۾ ڪير آهي جيڪو ڪجهه ڪرڻ وارو آهي؟ منهنجو ڪن جڏهن به ڦڙڪندو آهي، ڪجهه نه ڪجهه ٿيندو ضرور آهي. ڪير ڪندو، ڪير ڪندو، ڪير. ها، دولت ڪندو. مٿي لاء شيمپو آهي. منهن ڌوئڻ لاء فيس واش آهي. هٿ ڌوئڻ لاء به صابڻ آهي. لڱن ڌوئڻ لاء به صابڻ آهي. مان اهڙو ڇا ايجاد ڪيان، ڪهڙو پلان ٺاهيان جو اهو زبردست هلي. آئيڊيا! مان ڏندن لاء صابڻ ٿو ڪڍان. پيسٽ ته سڀئي ڏندن کي هڻندا آهن، پر مان صابڻ ڪڍندس. صابڻ سان وار چمڪندا آهن، منهن چمڪندو آهي، مان ڏند چمڪائيندس. آها! اهو سٺو پلان. ڏند. اڙي هتي ويٺو ڇا پيو ڪرين؟ بابا ڇا ڳالهه آهي؟ هيئن صبح صبح جو رڙيون ڪري ڇو مون کي سڏي رهيا آهيو؟ ڏسو. ڪلهه جيڪو سامان وٺي آيس ان جو حساب ڪتاب مان توهان کي ڏئي ڇڏيو ۽ جيڪي 3 روپيا 60 پئسا بچيا اهي به مون توهان کي موٽائي ڏنا. جي نه توهان کي واپس نه ڪيان ها ته اڌ رات جو در کڙڪائي ڪري چئو ها ڪٿي آهن باقي بچيل پئسا، چور ڪٿان جو. ها تو مون کي 3 روپيا 60 پئسا واپس برابر ڏنا پر تڏهن جڏهن مون توکي اکيون ڏيکاريون. نه ته ته تون به هميشه ان موقعي جي تلاش ۾ رهندو آهين ته ڪيئن منهنجا پئسا ڦٻائي وڃين. اري هاڻي هڪ ڳالهه صاف صاف ٻڌاء، تنهنجي دماغ جي دٻي ۾ ڪهڙو پلان نچي رهيو آهي؟ ڇا ڪرڻ جو سوچي رهيو آهين؟ ڪهڙو ارادو آهي تنهنجو؟ اڙي ڪٿي منهنجي ٽجوڙي صفا ڪرڻ جو پلان ته ڪانه ٺاهيو اٿئي؟ تنهنجو ڪو ڀروسو ڪونهي، چور ڪٿان جو؟ بابا چور ڪٿان جو چور ڪٿان جو چئي ڪري توهان ڪڏهن مون کي سچ پچ چور نه بڻائي ڇڏيو. هه، هونئن به اهو ڏينهن پري ڪانهي، جنهن ڏينهن مان سچ پچ چور ٿي ويندس ۽ چوري ڪندس پنهنجي ئي گهر ۾، يا ته گهر گهر ۾ وڃي ڪري بيک پنڻي پوندي. توهان جي ڪنجوسي ته ڏينهون ڏينهن وڌندي پئي وڃي. بابا، بابا مان مڃان ٿو ته منهنجا پلان ڪڏهن ڪڏهن فيل ٿي ويندا آهن، پر اميد تي دنيا قائم آهي. توهان ئي ته چوندا آهيو، جان جين تان سک. ۽ بابا هونء به مان آهيان سنڌي ۽ سنڌيز هوپ نيور فلاپ. اڙي منهنجا فلاپ پٽ، تنهنجي اها ئي ته هڪ ڳالهه آهي، جنهن جي ڪري مان تنهنجون سڀ غلطيون معاف ڪري ڇڏيندو آهيان. Sindhis hope never flop. اسان سنڌين جي ان جذبي ئي اسان کي اڄ ان اوج تائين پهچايو آهي، جنهن تي اڄ اسان آهيون. نه ته ته ورهاڱي کان پوء اسان جون ته ڄڻ پاڙون ئي پٽجي ويون هيون. نئين زمين، نئون ملڪ، نوان. ڪوئي ناڪاري سگهندو آهي ڇا؟ پر مان توکان هڪ ڳالهه سڌيء طرح پڇي رهيو آهيان. تنهنجي دماغ جي دٻي ۾ ڪهڙي پلان ٽپا ڏئي رهي آهي؟ هڪ دفعو سستي ڪپڙون ڪا سيل لڳائي ۽ ان ۾ منهنجا ئي ڪپڙا وڃي ڪري وڪڻي آئين. اري ڀوپال ۾ ته ماڻهو تنهنجي سامهون اچڻ کان به ڏڪندا هئا. رستي تي ماڻهن کي پڪڙي پڪڙي ڪري پنهنجي پلان ٻڌائيندو هئين. انهن کي پئسا انويسٽ ڪرڻ لاء چوندو هئين. اڙي هڪ دفعي ته مندر جي پوڄاريء سان مندر ۾ چڙهايل ناريل ۽ گلن جو سودو ڪري رهيو هئين. چور ڪٿان جو؟ بس بابا بس. سڄي عمر اهو ئي ٻڌندو آيو آهيان. چور ڪٿان جو، چور ڪٿان جو. ڏسجو هڪ ڏينهن منهنجو قدر انٽرنيشنل ليول تائين ٿيندو. اڙي هاڻي پنهنجي بڪواس بند ڪر. سالن کان تنهنجون اهي ڳالهيون ٻڌي رهيو آهيان. اڙي لکي لکي اهي پنا ٿو ڪارا ڪرين. خبر ناهي تنهنجون اهي پلانون ڪوئي خريد ڪندو به يا نه. پر هڪ ڏينهن تون مون کي ضرور بازار ۾ وڪڻي ايندين. اڄ صبح کان منهنجو ڪن مون کي چتائي رهيو آهي ته هن گهر ۾ ضرور ڪا نه ڪا گڙٻڙ ٿيڻ واري آهي. پر اڃا تائين سمجهه ۾ نٿو اچي ته ڪير ڇا ڪرڻ وارو آهي. بس بابا ڳالهه ئي ايتري. مون وٽ توهان جي ان ڳالهه جو به علاج آهي. ها. ها مان توهان لاء هڪ اينٽينا ٺاهي سگهان ٿو. اينٽينا؟ ها جيڪا توهان جي ڪن ڦڙڪڻ تي توهان کي رائيٽ ٽائيم تي رائيٽ ڊائريڪشن ۾ رائيٽ ماڻهوء وٽ نه نه رانگ ماڻهوء وٽ پهچائيندي جيڪو گڙٻڙ ڪرڻ وارو آهي. ريئلي؟ ها. ائين ٿي سگهي ٿو ڇا؟ ٿي سگهي ٿو. زندگيء ۾ پهريون دفعو ڪا عقل جي ڳالهه ڪئي اٿئي. اڙي مسي مسي توکي پنهنجي پيء جي ياد آئي آهي. پر بابا ان لاء توهان کي هڪ تڪليف ڪرڻي پوندي. ڪهڙي؟ توهان کي پنهنجي کيسي مان 5000 رپيا ڍلا ڪرڻا پوندا. ۽ ها پوء ڏسو توهان ۽ توهان جي اينٽينا ٻئي زنده آباد. منهنجا بدمعاش پٽ! منهنجو پيء نه بڻج. اهو نه وسار ته مان تنهنجو پيء آهيان. اهي ٽڪي ٽڪي جا پلان اٿئي نه، وڃي ٻئي ڪنهن کي وڪڻ، مون کي چريو نه ٺاهه. هاڻي تون هتي ويهي ڪري پنهنجا پلان ٺاهه، هوائي قلعا اڏ، هوائي جهاز ۾ چڙهه ۽ اتان ئي ڌون سڌو اچي پٽ تي پئو، پر منهنجو مٿو نه کاء، سمجهي؟ مٿو کائڻ لاء هڪڙي آهي شانتي. مان توهان جو مٿو ڇو کائيندم؟ هون، چور ڪٿان جو؟ شانتي، اڙي ها، اها ڳالهه منهنجي دماغ ۾ ڪيئن نه آئي؟ ڪنواري! ڪنوار، تون هتي ئي آهين نه؟ وري به شڪر آهي جو تون رنڌڻي ۾ ڪانه آهين، نه ته ته الائي گهڻيون پليٽون ڀڃي ڇڏيون ها. ۽ هي ڇا ڪنوار، جڏهن ڏس رڳو کائيندي ئي رهندي آهين. پهرين کائي ڪري وزن وڌائيندينء ۽ وري پوء وزن گهٽائڻ لاء جم ۾ ويندينء. کائڻ لاء پئسا الڳ ته جم لاء پئسا الڳ. سڄو ڏينهن خرچ ئي خرچ. ۽ هي ڇا آهي؟ هي ايڏو ڇوٽ پکو ڇو هلايو اٿئي بابا؟ خبر اٿئي بجليء جو بل اچي گهڻو ٿو؟ اري بابا جي هوا کائڻي اٿئي ته هي دريون کولي ڇڏ نه، تازي هوا ايندء. قدرتي هوا کائيندينء مفت ۾. آهاهاها ڇا ته قدرتي هوا پئي لڳي. جيتري وڻيئي اوتري کاء. اري پهرين ڪڏهن پنکا هوندا هئا ڇا؟ پهرين ته قدرتي هوا تي ئي هلبو هو نه. ها؟ قدرتي هوا تن کي به راحت ڏيندي آهي ته روح کي به راحت ڏيندي آهي. پر تون اها ڳالهه سمجهندينء ڪونه. اوفو بابا، توهان هر وقت مون کي ئي ڇو دڙڪا ڏيندا رهندا آهيو؟ ڏينهن ۾ پنج دفعا ئي ته کائيندي آهيان، تڏهن به ٽوڪيندا آهيو. ۽ امان ته ڪڏهن به ڪنهن ڳالهه تي ڪونه ٽوڪيندي آهي. ڪلهه مون کان مڪسي خراب ٿي وئي. مڪسي؟ امان ڪجهه ڪونه چيو. اڄ صبح جو گئس تي کير هارجي پيو. کير؟ تڏهن به امان هڪ لفظ ڪونه چيو. اڙي سڀاڳي! ۽ توهان هميشه دڙڪا ڏيندا رهندا آهيو. منهنجي پيڪي گهر ۾ ته ائين ڪڏهن ڪونه ٿيندو آهي. منهنجي پيڪي گهر ۾ ته هڪ نه، ٻه نه، پر چار چار پنکا هلندا آهن هال ۾. ۽ اتي مون کي ڪچن ۾ به ڪم ڪونه ڪرڻو پوندو آهي. هڪ نه ٻه ٻه نوڪر آهن گهر ۾. ڪڏهن ڪڏهن ته مون کي لڳندو آهي توهان منهنجا ساهرا نه پر سس آهيو. ڀڳوان ڪيڏي نه سٺي اصلي سس ڏني آهي. ڪيڏو نه مون کي پيار ڪندي آهي. ڪاش توهان به. اوهه ڏٺي ڪنوار تون هميشه اهڙو ڪجهه ضرور ڪندي آهين جو مون کان اصلي ڳالهه ئي وسري ويندي آهي. هڪ ڳالهه ٻڌاء، اڄ تون منهنجا ڪهڙا کنڊ جا جهاز ٻوڙڻ واري آهين؟ هن گهر ۾ هڪ تون ئي آهين جيڪا غلطي ڪري لڪائي ويندي آهين. اڙي تنهنجي ڪري الائي گهڻا ڀيرا مون کي هارٽ اٽيڪ ٿيندي ٿيندي رهيو آهي. سچ سچ ٻڌاء، تون ڪنهن سوناري کي ڪنهن چين جو آرڊر ته ڪونه ڏئي آئي آهين؟ نه بابا. نه ته ضرور پنهنجي ڪنهن ساهيڙيء کي پنج 10,000 رپيا ڏنا هوندء مون کان لڪائي؟ بلڪل نه بابا. نه؟ ها ته تنهنجو ڀاء اچڻو هوندو جهوناڳڙهه مان. تون سير ته هو سوا سير. اڳئين ڀيري گهر جو ڇا ته حال جو بي حال ڪيو هيو. بابا توهان کي ته صرف موقعو کپي منهنجي پيڪن جي گلا ڪرڻ جو. ۽ توهان جي شانتيء لاء توهان کي ٻڌائي ٿي ڇڏيان نه منهنجو ڀاء اچڻ وارو آهي ۽ نه ئي منهنجي ماء اچڻ واري آهي. وائي وري به شڪر آهي پر جي هن جي ماء به ڪونه اچڻ واري آهي هن ڪنهن چين جو آرڊر به ڪونه ڏنو آهي ڪنهن کي پئسا به ڪونه ڏنا اٿئين ته پوء هن گهر ۾ اهڙو ڇا ٿيڻ وارو آهي؟ منهنجو ڪن الائي چپ ڇو نٿو ڪري؟ هي للو ڪيڏانهن ويو؟ ڪٿي هي للو ته ڪا ڪارگذاري ڪونه ڪرڻ وارو آهي؟ للو! اڙي او للو! للو اٿ! اڙي هي ته پيڙ آهن، هن جو پٿو ڪيڏانهن ويو؟ هيڏانهن هيڏانهن. اڙي او للو! اٿ! ڪڏهن ڏس سمهيو پيو هوندو آهين يا ته آئيني ۾ پنهنجو پاڻ کي ڏسندو رهندو آهين. پريانڪا. پريانڪا. تون صرف منهنجي آهين. اڄ توکي ها ڪرڻ ئي پوندي. مان توکي پنهنجي گهر جي مهاراڻي ڪري ڇڏندس. مون سي شادي ڪروگي، مون سي شادي ڪروگي، مون سي شادي ڪروگي. مون سي شادي ڪروگي. پريانڪا شادي؟ اڙي هي پريانڪا چوپڙا سان شادي ڪرڻ ٿو چاهي ڇا؟ هي ته سٺو ٿيو جو منهنجي ڪن مون کي چتائي ڇڏيو ته هتي ڪا نه ڪا گڙٻڙ ٿيڻ واري آهي ۽ مان وقت سر هتي پهچي ويس ۽ اهو ٻڌي ورتم ته هن جي من ۾ ڇا آهي. مليس هڪ سادي ڇوڪري نه ٿي ۽ خواب ٿو ڏسي پريانڪا چوپڙا سان شادي ڪرڻ جا. بيوقوف ڪٿان جو. اڙي اٿ، نه ته هڻائين ٿو هڪ چماٽ. ڇا ٿيو پرينڪا، ڇا ٿيو؟ تون مون کي مارين ڇو پئي، مارين ڇو پئي؟ اري بابا، توهان هتي ڇا پيا ڪريو؟ توهان ته منهنجي ننڊ ئي خراب ڪري ڇڏي. مان ته اڄ پرينڪا کي پرپوز ڪرڻ ئي وارو هوس. اري او پرينڪا جا چمچا، سچ سچ ٻڌاء، تنهنجي دماغ ۾ ڇا هلي رهيو آهي؟ ڪٿي پرينڪا کي ڪڊنيپ ڪرڻ جي پلان ته ڪانه ٺاهي اٿئي؟ ڪڊنيپ؟ ها. پرينڪا کي؟ ها. بابا، مان ڇا توهان کي گنڊو ٿو لڳان ڇا جو پرينڪا کي ڪڊنيپ ڪندس؟ اها ته پاڻ ئي مون وٽ اچڻ واري آهي. اڙي چپ ڪر. جي پرينڪا کي ڪڊنيپ ڪرڻ جو پلان نه ٺاهيو اٿئي ته ٻيو ڇا سوچيو اٿئي؟ ڪٿي شاهه رخ ۽ رتڪ جي ڪپڙن جهڙو آرڊر ته ڪونه ڏنو اٿئي؟ بابا، توهان جو پٽ اهڙو ڪم ڪري ئي ڪونه ٿو سگهي ته آرڊر ڪٿان ڏيندس. هڪ جوراب خريد ڪرڻ لاء به توهان جي سامهون ايپليڪيشن رکڻي پوندي آهي، اها به رائيٽنگ ۾. جي قسمت سٺي هوندي آهي ته توهان سائن، نه نه سائن نه، پر هڪڙو ڳاڙهو ٽپڪو ڪري ڏيندا آهيو پني تي، جيئن مس ويسٽ نه ٿئي. جيڪي وڻئي سو چئو، پر مون کي چڱيء طرح خبر آهي ته منهنجا ٻار ڇا ڪري سگهن ٿا، ان ڪري ته ڊپ ٿو ٿئي. واهه واهه ڇا ته منهنجا ٻار آهن. هڪ دولت، فلاپ، ۽ ٻيو تون، صفا للو. بابا، توهان وري مون کي للو چيو. اري للو نه ته ڇا راجڪمار ڪري سڏيئين. ڄاڻي ٻليء پير نه ٿو ۽ پاڻ کي راجڪمار ٿو سڏائي. اري هي للو به ڪنهن کي ڪڊنيپ ڪرڻ وارو ڪونهي. لاجونتي به ڪنهن سان ڀڄي وڃڻ واري ڪونه آهي. منهنجي ڪنوار به ڪو سامان ڪونه ٽوڙيو آهي. دولت به ڪا پلان ڪونه ٺاهي آهي ته آخر ٿيڻ ڇا وارو آهي؟ ڪير آهي هن گهر ۾ جيڪو ڪجهه ڪرڻ وارو آهي؟ ڪجهه سمجهه ۾ نٿو اچي مان ڇا ڪيان. توهان هتي ويٺا آهيو؟ مان هيتري دير کان پئي توهان کي ڳوليان. مون کي ڳولي رهي هئينء؟ ها. ڇو بابا ڇا ٿيڻ وارو آهي؟ ڪا گڙٻڙ ٿيڻ واري آهي ڇا؟ منهنجو ڪن صبح کان پيو ڦڙڪي. نه نه گڙٻڙ نه، مون کي توهان کي هڪ ضروري ڳالهه ٻڌائڻي هئي. ڳالهه ٻڌائڻي هئي؟ ڪهڙي؟ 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 اڙي بابا ٻڌاء نه ڪهڙي؟ ڪهڙي ڳالهه ٻڌائڻي هئي؟ اڙي بابا تون ٻڌائڻ واري هئين نه ڪهڙي ڳالهه آهي؟ مون کي توهان کي ڳالهه ٻڌائڻي هئي. ها. پر ڪهڙي؟ اڙي هاڻي مان ڪيئن ٻڌايان ته تون ڪهڙي ڳالهه ٻڌائڻ واري هئين؟ ياد نٿو اچي پر. اڙي ڪٿي پنهنجي ڌيء لاجونتيء جي باري ۾ ته ڪونه ٻڌائڻ واري هئين؟ لاجونتي؟ ها. ڪٿي ان راکي ساوند جي درزيء کان ڪپڙا سبائڻ جو پلان ته ڪونه ٺاهيو آهي؟ راکي معنيٰ رکڙي بندن، اهو ڪڏهن آهي؟ نه نه، تون نه سمجهندينء بابا. ها، ضرور تنهنجي للوء تي پرينڪا چوپڙا ڪيس ڪيو هوندو. هو پرينڪا چوپڙا کي ڪڊنيپ ڪرڻ جو پلان ٺاهي رهيو هو. پرينڪا؟ ها. هيء پرينڪا وري ڪير آهي؟ توکي خبر ناهي؟ ته پوء اهو به نه ٿيو. ها ضرور تنهنجي پٽ دولت هي گهر وڪڻڻ جي پلان ٺاهي هوندي. اڳئين ڀيري به ٺاهي هئائين پر مون پڪڙي ورتومانس. ڍولو. ها. هي گهر هي گهر ڪنهن جو آهي؟ اڙي بابا اسان جي آهي ٻيو ڪنهن جي آهي؟ ها ها. ها ضرور تنهنجي سڪي لڌي نونهن شانتيء ڪو ٽپڙ ٽوڙيو هوندو. نه نه منهنجي نونهن ته ڏاڍي سٺي آهي. هفتي جا ست ڏينهن ورت رکندي آهي. تنهنجي نونهن هفتي جا ست ڏينهن ورت رکندي آهي؟ ها. واهه ڇا ته جوڙي ملائي اٿئي تنهنجي نونهن ۽ ورت واهه واهه. مطلب ته هن کي ڪجهه به ياد نٿو اچي. اڙي بابا ياد ڪر نه ڇا ٻڌائڻ واري هئينء؟ مون کي توهان کي ڇا ٻڌائڻو هو ڇا ياد نٿو اچي. ياد ڪري اچي ٻڌايانو ٿي. سڀاڳي ته اڳو پوء مونجهائي وئي، چي توهان کي ڪا ڳالهه ٻڌائڻي هئم، ياد نه ٿي اچي، ياد ڪري ٻڌايانو ٿي. هي ڀڳوان، الائي هن گهر ۾ ڇا ٿيڻ وارو آهي. اري منهنجو ڪن. اري منهنجو ڪن ڦڙڪڻ بند ڇو نٿو ڪري؟ الائي هن گهر ۾ ڇا ٿيڻ وارو آهي. جڏهن جڏهن منهنجو ڪن ڦڙڪندو آهي، ڪا نه ڪا مصيبت ضرور ايندي آهي. پر خبر ناهي الائي ڇا ٿيندو؟ ڪيئن خبر پوي؟ ڇا ٿيندو؟ ڇا ٿيندو؟ ڇا ٿيندو؟ بابا! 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 ڇا ٿيو؟ بابا! اڙي بابا ڇا ٿيو؟ بابا بم! بم! بم؟ منهنجو ڪن صبح کان ئي مون کي ٻڌائي رهيو هو ته هن گهر ۾ ضرور ڪا نه ڪا گڙٻڙ ٿيڻ واري آهي. گڙٻڙ ٿي نه؟ بابا! گڙٻڙ نه، گڙٻڙ جو بابو ٿيو آهي. اڙي پر ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ ڪنهن کي ٿيو؟ ڇا ڪنهن کي ٿيو سڀاڳي؟ هينئر توهان ئي ته چيو ڇا ٿيو؟ ڌيء ٿيو، پٽ ٿيو. دولت، شانتي، ڪير آيو؟ اري امان ڪير آيو ڪونه. ته؟ بم آيو بم. بم! پر اهو ته ٻڌايو هي بم آيو ڪٿان؟ بابا ٻاهر در تي ڪوئي رکي ويو هو. ڪنوار، هتي بم رکيو آهي ۽ تون کائي رهي آهين. بابا ڦاٽي ان کان اڳ ته کائي وٺان نه پوء ملي نه ملي. ڪنوار، ماڻهو کائيندا آهن جيئرو رهڻ لاء ۽ تون جيئري آهين کاڌو کائڻ لاء. اري بابا توهان هي کاڌي کاڌي جي انتاڪشري بند ڪيو. بم آيو آهي ان لاء سوچيو. ها ته ٻڌايو نه هن بم جو ڇا ڪيون؟ ڦٽي ڪيوس ڦٽي ڪيوس. ها هن کي ٻاهر ڦٽو ٿا ڪيون پر باڪس مان بم ڪڍي ڪري باڪس اسان جي ڪم ايندو نه ها للو پٽ تون هي بم ٻاهر وڃي ڦٽو ڪري اچ. مان ڇو وڃان منهنجي ته شادي به ڪونه ٿي آهي پهريون منهنجي شادي ڪرايو پوء وڃي مان ان باڪس کي ٻاهر ڦٽو ڪري ايندس. اڙي للو هاڻي هن پوزيشن ۾ مان تنهنجي لاء ڇوري ڳوليندس. ها. اوهو ڇا ته مصيبت آهي. دولت تون هي بم ٻاهر وڃي ڦٽو ڪري اچ. مان ڇو ڦٽي ڪيان؟ مون کي ٻيا به پلان سوچڻا آهن. مون کي ڪو ڪم ڪونهي ڇا؟ اڙي خبر آهي ڪهڙا پلان سوچڻا اٿئي. جڏهن ڏس فلاپ پلان سوچيندو رهندو آهين. Flop number one. Kumar. نه توکي ته چوڻ مان فائدو ئي ڪونهي نه. تون پنهنجو کائڻ چالو رک. هاڻي مان ڇا ڪيان؟ هڪڙو للو، ٻيو فلاپ ۽ ٽين ڪام چور. پر هاڻي اهو ته سمجهه ۾ ئي نٿو اچي نه هن بمن جو ڪيون ڇا؟ ٺيڪ آهي مون کي ئي ڪرڻو پوندو. مان ئي ٿو کوليان. اي گرو بابا! جهوليلال سائين معاف ڪجانء. بابا سنڀال. ننڍو بم ننڍو بم ننڍو بم. چپ ننڍو بم ڏسڻ ته ڏي اندر آهي ڇا؟ سنڀالجو بابا. اڙي چپ! ڪيو نه گڙٻڙ. گڙٻڙ ڇا جي؟ هيڏا دفعا چيو ٿي مان اهي وهم نه ڪندا ڪيو. ڪائي گڙٻڙ ڪانه ٿي. پاڻ توهان جي برٿ ڊي تي ڪيڪ وٺي آيا آهن. ها ڪهڙي گڙٻڙ ٿي؟ اڙي بابا گڙٻڙ ڪيئن نه ٿي. مون سڀاڳيء جو پوئين جنم ڏينهن وارو ڪيڪ سنڀالي رکيو هو. رڳو هن جو نالو مٽائي ڪري ان تي منهنجو نالو لکڻو هو. هي نئون ڪيڪ ڇو وٺي آيو؟ ڪيو نه 40 روپين جو نقصان. اري بابا. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائب ڪيو اسان جو يوٽيوب چينل پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.